السلام علیکم دوستو، میں محمد اسد، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل اسد ولاگ کوں۔ ہتھ نہیں کر سڳیا، ہتھ اچ بالٹی۔ کیا حال ہے دوستو؟ ٹھیک ٹھاک؟ تے بس ٹھیک، امید کریں تمام دوست ٹھیک ہوسن۔ دوستو، اڄ دا ولاگ اساں شروعات کریندے پئے ہیں۔ ہیں ٹائم اساں ویندے پئے ہیں اپݨے درختاں دی طرف، جتھاں اساں وہی کھڑے درخت، کیونکہ انہاں کافی ݙینہاں توں پاݨی کائنی ݙتا۔ ہݨ وی انہاں کوں پاݨی۔ تو ݙیہدے پئے دوستو، ہیں ٹائم اساں رستے چلدے پئے ہیں۔ ہیں ٹائم دوستو اساں ویندے پئے ہیں رستے اچ، جتھاں کنے سارے درخت ہن، تے انہاں وچ انہاں کوں پاݨی ݙیوݨ۔ بالٹی تساں ݙیہدے پئے ساݙے ہتھ اچ ہے۔ کیونکہ درخت ݙو ترے ہن، کیونکہ اے پاݨی نہ کافی تھی ویسی، ہیں ڳل تھولا پاݨی بھرے۔ سردیاں نہ ݙیو تاں درخت جترے ہوندے، لیکن گرمیاں نہ ݙیو تاں ول اتھاں انہاں کوں ضرورت پوندی، سکݨ پئے ویندے درخت۔ ماشاءاللہ ساݙی ککری اساں تہاکوں پچھے ولاگ ݙکھائی، او تاں مزہ کر رہی ہے۔ اگر اوکوں پاݨی نہ ہی ݙیوں تاں ول ضرورت کائنی۔ اے ساݙی ککری۔ بھئی، اڄ اینی کل کریساں چھنڈائی تلے تلے۔ اے صاف تھی ویسی۔ ایکوں انہاں ول ماشاءاللہ اتے نکل ویسی۔ ہݨ ویندے ہیں سنڄاݨے دی طرف، جیڑھا سنڄاݨا وہی کرے۔ دوستو، ہیں ٹائم ویندے پئے تاں سنڄاݨے دی طرف، جتھاں ساݙا سنڄاݨا ہے۔ کیونکہ ہیں ٹائم گھاہ اچ ودے ہیں، نہیں تساں ݙیہدے پئے سو۔ کݨک ماشاءاللہ ساری پک ڳئی ہے۔ گملا ہی ٹوٹا پئے۔ میں دوستو نے گملے دی صفائی کر ݙیواں۔ ہاں جی دوستو، ݙیکھ گھندے ہو، اساں پاݨی سٹیندے پئے دے اندر۔ پاݨی پیسی ہولے ہولے، پاݨی پیسی اور ٻیا سٹیسوں۔ پیندا ایویں پئے جو متاں دا خالی کھڑا ہووے۔ انہاں تے محنت کیتے، ماشاءاللہ پھپے رہے۔ کیونکہ پچھے ولاگ تک ݙسے کہ ایندے نال کہیں شرارت کیتی، کوئی ہلا سٹے، ایکوں ہلایا نے، ول ای نہیں سکیا۔ پی ڳئے، پی ڳئے، پاݨی پی ڳئے۔ پر پی سہی پاݨی، ابڑے پاسے توں۔ ہاں جی دوستو، ایکوں پاݨی ݙے گھدے۔ ہݨ اے پیسی خراب۔ اساں بالٹی کرنے کیونکہ گھاہ کپیندا پئے۔ اساں گھاہ کپ تے گھر چا تے ول ہکے ویلے ویسوں گھر۔ حالی اساں گھاہ چینے، گھاہ چا تے جیویں گھر پڄسوں ول تہاݙے نال ملسوں۔ فی الحال دوستو، ہیں ٹائم کھڑے ہیں گھاہ دے اندر۔ اے کݨک ساݙی پچھے ولاگ ݙکھائی ہے۔ کݨک ماشاءاللہ پک چکی ہے۔ سوچی کن کیونکہ انہاں کوں ہتھ لاؤں، ایݙوں ایں پاسے وی ہن ساݙی کݨکی ٻئے پاسوں۔ بس جیڑھا کݨک کپیسوں تہاکوں ݙکھیسوں کہ کیویں کپینے، کیا اوسط ہے، کیا نتیجہ نکتے۔ انشاءاللہ ݙیڈھ ہفتے بعد اے زمیناں خالی ہوسن اتھاں کن کݨکیں آلیاں، کیونکہ ساݙے علاقے کافی جگہ تے کٹیج چکن، ڳہیج چکن تے زمیناں فارغ تھی چکن۔ حالی ساݙے ہݨ بچیاں ہوندے۔ ہݨ اساں گھاہ چینے، گھاہ چاوݨ بعد تہاݙے نال ملسوں۔ فائنلی دوستو، کل ملا تے کٹھا کر تے سارا تھٻا گھاہ دا بھر کے ݙیہدے پئے سو۔ ہݨ ایکوں چاوݨا ہے تے گھر پڄاوݨا ہے، میکوں اے سمجھ نہیں کہ میں چیساں کیویں، کیونکہ میکوں تاں میری آپدی صحت کوں زیادہ نظردا پئے۔ وزن کافی، میکوں خود کوں ݙیکھ چیری ہلکا تھٻے کوں ݙیکھ گھنو۔ ہاں، اسیں اتنے کمزور، اسیں کہندے بھائی گھیل ونڄݨے پڄاوݨا ہے گھر۔ ہݨ فائنلی دوستو گھر پڄاوݨا ہے، کہیں نہ کہیں طریقے پڄا تے رہسوں ایکوں گھر۔ تھٻا چاوݨے، گھر پڄاوݨے، ول ونڄݨے، گھر دا کم کاج کرݨے، ول کالج، مطلب، کوئی سبق سبق یاد کرݨے، ول اکیڈمی دی تیاری کرݨے، کیونکہ کالج چھٹیاں، اتوں رمضان شریف آ ڳئے، کیونکہ اڄ ٻدھ تے سوار والی ہوسی پہلا روزہ۔ تمام دوستاں کوں میری طرف رمضان المبارک۔ ہݨ اساں گھاہ تھٻا چا تے گھر پڄاوݨے تے ول تہاݙے نال ملسوں۔ فائنلی دوستو، اساں گھاہ تے تھٻا چا تے ہیں ٹائم ٻاہر اتھاں سٹے، ݙیہدے پئے تساں اے پئے۔ میں تاں ڳچی بھن سٹے۔ اے پئے نظر آ سکوں۔ کاکا نکلے۔ ہݨ فائنلی اساں دوستو ویندے پئے گھر تھولا پاݨی پیوݨ کیونکہ تھک۔ اساں گھر دی طرف انٹر تھیندے پئے ہیں۔ آ تہاکوں ݙکھیندے آپدے جانور۔ فائنلی دوستو، اے ہے میری گبھی ڳاں۔ ہاں، اے ساݙی ڳاں ہے۔ مریندی ہے تاں۔ جو سارے جانور تساں ݙیکھ ڳھدے، تساں ماشاءاللہ خوبصورت سی۔ ہݨ اساں ویندے پاݨی پیندے ہیں۔ فائنلی دوستو، گھر دے کم کاج کرݨ بعد، جانور ٻدھݨ بعد، گھر دے جو کم کاج او کرݨ بعد، ہیں ٹائم میں ویندا پیاں اکیڈمی۔ تساں ݙیہدے پیو سے بستہ میں پچھوں پئی وداں۔ اے ݙیہدے پیو سے میں بستہ پئی وداں۔ تے ہݨ میں ویندا پیاں اکیڈمی دی طرف، کیونکہ اکیڈمی the time تھی ڳئے، 2 وڄے اکیڈمی لڳدی ہے تے ٹائم تھی ڳئے 1:30۔ میں تقریباً ادھا گھنٹہ ویندے لڳ ویسی، اکیڈمی ٹائم تک پڄ ویساں۔ ونڄے اکیڈمی، کیونکہ ہݨ کالج چھٹی کیتی کھڑے تے ہݨ ٹائم مسلسل پڑھنی اکیڈمی۔ اکیڈمی ونڄݨے، اتھوں جیڑھے ولݨے، ول ولاگ کمپلیٹ کرݨے، ول اکیڈمی دا کم تیار کرݨا ہوسی، ول ایں لحاظ نال ولاگ کمپلیٹ کر تے تاں ولاگ ہی، مطلب ان ایڈیٹنگ کرݨی ہے ولاگ دی، اتھاں ہی ٹائم لڳدے۔ ہݨ اساں اکیڈمی طرف روانہ تھیندے پئے ہیں، اکیڈمی ول تے تہاݙے نال ملسوں۔ فائنلی دوستو، اساں اکیڈمی توں بعد ہیں ٹائم واپسی گھر ول آئے ہیں، کیونکہ اکیڈمی جو اساں 4:30 وڄے ول آئے سے۔ ہݨ تاں ݙیہدے پئے مغرب دی اذان مل ونڄے، 2 منٹ رکݨ، اذان مل ونڄے، ول ولاگ کریسوں۔ چلو۔ فائنلی دوستو، ہیں ٹائم اساں آ ڳئے فالسے اندر، تساں ݙیہدے پیو سے فالسے، ایݙے ایݙے کئی ݙے فالسے ݙکھا۔ اے بہترین فالسے، مطلب اے پھپھڑدے پئے ہن، اے ٻوٹے تساں ݙیہدے پیو سو۔ ہݨ دوستو، ہیں ٹائم اساں فالسے اکیڈمی دے کم کوں بعد ہیں ٹائم اساں گھر آ ڳئے، کیونکہ ولاگ کمپلیٹ کرݨا۔ اے میرا چھوٹا ملیر مسیت ڳیا، ہتھ اشارہ کر۔ اے میرا ملیر ردے میرے، اے مسیت ڳیا، تے میرا چھوٹا ولاگر تاں نال دا تہاکوں ہݨ ملسی، او ہی تہاکوں کجھ اکھیسی۔ آ سئیں۔ السلام علیکم، میرا نام محمد فراز ہے۔ ساݙا یوٹیوب اسد ولاگ ݙیکھدے پئے وے، سبسکرائب کرائے، لائک کرائے، شیئر کرائے، سبسکرائب کرائے۔ اللہ حافظ۔ اے ساݙے فالس ہن۔ مزیدار فالس ہن، ایݙے ایݙے اڳے پئے پھپھوڑ چاتی پئے نا۔ اے مٹھے مٹھے فالس ہن۔ آوائے تہاکوں کھویسوں۔ اللہ حافظ۔ تھک پئی۔ ماما، کھولی۔ آکھ۔ اینی طرف کوں میں السلام علیکم کرینا پیاں۔ السلام علیکم۔ میرا نام محمد حمزہ ہے۔ تساں ݙیکھدے پئے وے یوٹیوب چینل اسد ولاگ۔ ݙیکھو اساں فالس وہی کھڑے سے۔ مٹھے، کݙݨ تساں اساں کھویسوں۔ مٹھے فالس ہن۔ اللہ حافظ۔ فائنلی دوستو، جیویں تساں ݙٹھا ہوسی، اے میرے رلے ودن۔ اساں انہاں کوں تہاکوں فالسے ݙکھائن۔ اے مطلب اے ولاگ جیویں، لیکن فالسے ساݙے کائنی، ساݙے ہمسایاں دن۔ ماشاءاللہ ساݙے ہمسائے ٻہوں اچھے ہن۔ اساں کوں جیویں کھاؤں، جیویں او کروں، اساں کوں کوئی روکیندے کائنی۔ ہݨ دوستو، اساں امید کراں تہاکوں انہاں دوستاں میرے، انہاں ملیراں دا تے چھوٹے ٻالاں دا ولاگ تہاکوں پسند آیا ہوسی۔ ہیں ٹائم اساں ویندے پئے گھر دی طرف، کیونکہ مغرب the time تھی چکے تے ساݙے موبائل دی بیٹری لو تھی ڳئی ہے۔ اساں ہک واسطے چارجر لاوݨے، کیونکہ ساݙے ہکو ہی موبائل ہے، جنہاں اساں ولاگنگ بݨیندے ہیں، ایڈیٹنگ کریندے ہیں، ایہو ہکو موبائل ہے۔ ہݨ ہک واسطے اساں چارج لا ݙیوݨے، تھوڑی دیر بعد جیویں کجھ ایندی بیٹری بھریسی، ول ویڈیو ایڈیٹنگ تے لا، ول ہک واسطے چارجر لا ݙیوݨے، کیونکہ ول کل اساں ولاگ بݨاوݨا ہوسی۔ کل سال واسطے اساں ٻیا موبائل یوز کریندے، چھوٹا موبائل۔ اور اے ویندے پئے گھر دی طرف، میں تاں کیتا ولاگ کمپلیٹ۔ امید کراں تمام دوستاں کوں ساݙا اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی۔ اگر اڄ دا ساݙا ولاگ اچھا لڳے تاں ساݙے یوٹیوب چینل کوں ضرور سبسکرائب کریسو، لائک کریسو، شیئر کریسو تے سبسکرائب کریسو۔ السلام علیکم۔ ساݙے چینل کوں سبسکرائب کرائے۔ اللہ حافظ۔ ساݙے چینل کوں، ساݙے چینل کوں لائک، سبسکرائب کرائے۔ اللہ حافظ۔ ہݨ انہاں ہی اللہ حافظ کر کے تے ہݨ ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ اگر ساݙا ولاگ اچھا لڳے تے تمام دوستاں چاہنے اجازت۔ اللہ حافظ۔ اے سئیں ساݙے کول دودھ گھن آیا ودے، تاں ڳاں ݙکھائی ہے شروع وچ۔ کھیر گھنݨا ایویں، کھیر گھنݨا ہے۔ ہتھ دا اشارہ کری ݙے۔ ٹھیک کر۔ نہیں کرو۔ یعنی کہ اے ساݙے کول دودھ گھن آیا ودے۔ ہݨ تمام دوستاں چاہنے اجازت۔ اللہ حافظ۔